در شهر باستانی خوجند اجلاسیه 16 شورای عالی جمهوری تاجیکستان برگزار گردید و همان وقت رئیس شورای عالی جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان انتخاب گردید. یک مثل تمام خلق تاجیکستان یک نوید، یک پیام نیک و مسرت بخش در دل استاد اشور سفر نیز جای گرفت. شاید از اولین کسان استاد اشور سفر بوده است که در روزی استقرار صلح اولین شعر گفته است و این شعر خیلی شعر عجیب است که هنرپیشه مردمی تاجیکستان افضل شادی میخواند. جامعه صلح به تن آمده ایم، به دهن قند سخن آمده ای، به زمین به هوان به کجا سرسری دیده این من آمده ای. این قدر جام تو را زیبی هست، بر خط عکسی روخی زیبی هست. به نگاهم قدمت گل بیزد، در بغل باغ و چمن آمده ای. جامعه صلح وطن آمده ای، به دهن قندی سخن آمده ای. به زمین به هوان به کجا سرسری دیده ای من آمده ای. به زمین به هوان به کجا سرسری دیده ای من آمده ای. جامعه صلح وطن آمده ای. خود استاد اشور سفر نیز در کدام محفل و معرکه‌هایی که در شهر کلاب میخوند همین شعر ایجاد کردهش رو میدیدم که اشکش میومد. من خودم شاهد بودم وقتی که محترم امامعلی رحمان به صفت رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب گردیدند در جلسه مجلس شورای عالی جمهوری تاجیکستان. پدرم به من فرمودند که قلم و کاغذ را بیار، تاجیکستان صاحبش را یافت. انا همون آرزوهای شاعر در همین وطن ما علاقه فرض کنیم که در دوره استقلالیت جامعه عمل پوشیده ایستاده است و آهسته آهسته مثلا شعرهای شاعر نیست رنگ باز چی میگیرد، اپتیمیستانه میگیرد. در سیمای علم و ادب تاجیکستان اختران پرجلا و روشن به حسابند، ولی آنهایی که در جاده ایجاد و اعجاز کامیاب گردیده‌اند و محبوبیت هواداران و اخلاصمندان را صاحب میشوند انگشت شمارند. شاعری خلقی تاجیکستان، برنده جایزه دولتی تاجیکستان به نام ابو عبدالله رودکی، اشور سفر از زمره آن مشعل افروزان ادبیات معاصر تاجیک است که با سلیقه رواج و نموی خاصه شعر نو به فضای فرهنگ و ادب ملی شکوه و عظمت بخشید. شعری بلند گفتن هنوز ایجادکاری بزرگ بودن نیست. کتاب جلد کتاب چاپ کردن هنوز شاعری بزرگ بودن نیست. تمام عنوانها را به دست آوردن هنوز شاعری بزرگ بودن نیست. شاعر بودن انسان بودن است. شاعر بودن شخصیت بودن است. شاعر بودن ملت را به هم آوردن است. شاعر بودن در روز سخت در نزد مردم راست ایستادن است، در بر مردم راست ایستادن است. به همین خاطر استاد اشور سفر از این جهات ها، از این پهلوها خیلی یک شخصیتی واقعا ایدئالی بودند. در تربیت مردم کشور نه تنها با ایجادیات خیلی هم پرمحصول خود در صحیفه های روزنامه و مجله ها، رادیو و تلویزیون، بلکه از مکتب و معارف زیادتر بیشتر به تربیت مردم ما مشغول بود، چون که تمام عمر خویش رو در ساحه معارف نیز صرف کرده است. از مکتب ادبی استاد ترسونزاده گذشته است. بنابراین خیلی که شعرهای مثلا استاد ترسونزاده خیلی روان هستند، خیلی ساده هستند و شعرهای اشور سفر هم همین خیلی هستند. و ببینید بسیاری وقت از همون شعرهای استاد ترسونزاده هم اپیگراف میارد و اینچنین مثلا در بین شعرهایش از همون بیت ها میارد و معلوم میشود که مثلا دلدادگی اشور سفر با استاد ترسونزاده خیلی زیاد است. ایجادکاران دو گروه میشوند. گروه هستند که تنها شاعرند، یعنی تنها ایجادکارند، و گروه هستند که یک کم بیش کار ایجادی میکنند اما یک شخصیت خیلی بزرگ دارند، یعنی نامشان پیش از آثارشان میایستد. و برعکس باز هم گروه هستند که آثارشان پیش می ایستد و نامشان کم آشناتر می شود. ولی اما
در این بین استاد اشور سفر شاعر مردمی تاجیکستان همین دو قطب را به هم آورده بودند. شاعر خلقی تاجیکستان دارنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی اشور سفر 1 می سال 1928 در دهه رباطینگک ناحیه مسکو آذیره میر سید علی حمدانی به دنیا آمده است. پدر شاعر سفر و مادرش گل بیگم از آوان کودکی به تعلیم و تربیت فرزندان دقتی مخصوص می‌دادند. نتیجه زحمت والدان بود که فرزندان در روحیه علم و ادب و فرهنگ به وای رسیدند. акаи шакармад низ серфарзанд буданд. устод Ашур Сафар низ серфарзанд. дар як ҳавлии танг ду бародар мезистанд, аз як дар медаромаданд, аз як дарвоза. ва ҳамин ҳавлӣ ҳамеша пури меҳмон буд. устод Ашур Сафар рӯзе набуд ки бемеҳмон бошад. дар ҳамин ҳавлии танг чунон баъзам ин Одина Ҳошимов, Қурбон Зардаков, баъдтар Давлатмандхолов, баъдтар дигар овозхона чунон Гулчеҳра Содиқова чунон бисёр меомаданд, чунон базми шеъру суруд мешуд. ҳамин маҳаллаи мо бисёр маҳаллаи гӯем ки фарҳангпарвар шуд. устод Абдулҳамид Самад ин хонаро бар як академия монанд карда буд. мо хурд будем, шоҳид будем ки чӣ гуна устодони бузургвор Ҷалол Икромӣ, Мӯмин Қаноат, Лоиқ Шералӣ, Бозор Собир, Гулрухсор ва дигар бузургон ба хонаи мо ташриф меоварданд. меҳмоншавии Боқир Раҳимзода ба ҳамомадани Рашт Боқиёлоб буд. меҳмон шудани устод Лоиқ ба ҳамомадани Зарафшон бо Хатлон буд. меҳмон шудани устод Ширинбунёд ба ҳамомадани Бадахшон ва Хатлон буд. он каси исбот карданд ки як нависандаи хатлонӣ метавонад бо нависандаву шоиру аҳли қаламу аҳли завқи Бадахшон дӯстӣ бикунад ва метавонад бо як нависандаву шоири ҳисорӣ, бо як шоиру нависандаи раштӣ метавонад дӯстӣ бикунад. дар симои устод мисалан Боқир Раҳимзода кам хонаводае ёфт мешавад ки аз як хонавода 3 тан шоир, шоирони шинохта ва шоирони унвондор баромада бошад. тавре гуфтем устод Ашур Сафар шоири халқии Тоҷикистон барандаи ҷоизаи давлатӣ ба номи Абу Абдуллоҳ Рудакӣ ҳастанд. фарзанди дигаршон Гурей Сафар нависандаи халқии Тоҷикистон барандаи ҷоизаи адабӣ ба номи устод Мирзо Турсунзода ҳастанд. фарзанди дигаршон Файзи Ашур ҳамчунин шоири хеле хуб ва барандаи ҷоизаи ба номи Мирзо Турсунзода ҳастанд. баъди мактаби миёна донишкадаи муаллим тайёркунии Кӯлобро ба фарҷом расонда муддати дар макотиби минтақа омӯзгорӣ кардааст. соли 1958 факултаи забон ва адабиёти тоҷики донишкадаи давлатии омӯзгории Кӯлобро хатм карда дар вазифаҳои нозири калони шӯъбаи маориф, мухбири радиои ҷумҳурӣ дар навоҳии Кӯлоб, мудири шӯъбаи маънавиёти рӯзномаи ҳақиқати Кӯлоб, директори хонаи пешоҳангон, директори бунгоҳи табиатшиносони ҷавони вилояти Кӯлоб иҷрои вазифа намудааст. ҳамзамон аз фаъолияти омӯзгорӣ дур нашуда ба толибилмон беш аз 50 сол аз фанни забон ва адабиёти тоҷик дарс гуфтааст. вақте ки дар ҳамин донишгоҳ мехонд, дар ҳамин институт мехонд, солҳои 1954-58 хоб вай дар ҳамин оҳиста оҳиста дар ҳамон рӯзномаҳои деворӣ ва дар курсҳои охир аллакай дар ҳамон рӯзномаҳои шаҳрӣ шеърҳои Ашур Сафар чоп мешуданд. ба шеъри шоирӣ ҳаваси калон дошт, менавишт. шеърҳояш дар газетаҳои деворӣ чоп мешуданд. пеши шоирони шаҳр мерафт. бишотар бо Вализода ҳамкорӣ дошт. ӯро ҳамчун устод, ҳамчун пир меҳисобид. оҳиста оҳиста шеърҳош дар газетаҳои Пионери Тоҷикистон чоп шудан гирифтанд. аз газетаи Пионери Тоҷикистон дар ҳамон сол ба вай мукофот омад. сарфи назар аз оне ки дар шаҳри Кӯлоб соли 1959 театри касбӣ барҳам хӯрд, то соли 1969 театри халқӣ амал мекард. вале Ашур Сафар, устод Ашур Сафар бо театри халқӣ низ ҳамкориашро наканд, дур накард. асарҳояш ба забони тоҷикӣ, ба забони русӣ, бо алифбои ниёгон
ба нашр расиданд ва ӯ адабиёти тоҷикро дар ин давра, яъне нимаи дуюми асри 20 дар саросари ҳамон замон иттиҳоди шӯравии собиқ муаррифӣ мекард. Ташаббускори базми назм, яъне шаби шеъру суруд дар кӯлобшаҳри бостонӣ устод Ашур Сафар буданд. Эшон оғоз карданд бо устод Одина Ҳошим. Аввал бо устод Одина Ҳошим базми назм барпо карданд, баъд ҳамин идома ёфт ва анъана шуда монд. фаъолияти эҷодии Ашур Сафар аз ибтидои солҳои 50-уми асри гузашта оғоз ёфта бо маҷмӯъаи ашъори ибтидоҳи роҳ соли 1964 ба дунёи шеъру шоирӣ ворид гардид. шеъру қиссаҳои Ашур Сафар ҷанбаи пурқуввати лирикиву иҷтимоӣ дошта, дар маҷмӯъаҳои ибтидоҳи роҳ, илҳом, хандаи гулҳо, фарзанди аср ва ғайра интишор ёфтаанд. ибтидои роҳ ки он бо ҳамон сарсухани Муҳиддин Фарҳад чоп шудааст ва дар ҳамон ҷо таъкид мекунад Муҳиддин Фарҳад ки Ашур Сафар шахсест ки аллакай ҳамон бо содагии эҷодиёту махсусиятҳои эҷодии худ фарқ карда меистад. баъд оҳиста оҳиста масалан асарҳои зиёде чоп мекунад ки дар ин маҷмӯъаҳо дар ҳақиқат устод Ашур Сафар ҳамчун шоири чӣ гӯям махсус масалан услуби эҷодиёти фардии худро доштагӣ ба назар мерасад. дар адабиёти классикии мо ғазалҳо сӯжа надоранд ва умумӣ гуфта мешаванд, аммо дар адабиёти ҳамин давраи тоҷик як навъи ғазал, як равияи нав пайдо шуд ки ғазалҳо аксаран то охир сӯжа доштанд, як мазмуни муайян доштанд ё қисман сӯжа доштанд ки аксаран ғазалиёти устод Ашур Сафар дар ҳамин равия навишта шудаанд. Масалан як шеър ҳаст хеле сода метобад, масалан, аммо таҳмаънои он агар як каме таҳлил бикунем хеле амиқ меравад ба дардҳои ҷомеаи мо. Мегӯяд мо сода будему сода мондем, дарвозаи худ кушода мондем, дода хари хеш бар гадое, дар роҳи сафар пиёда мондем. пеш аз он ки ба як аз асрори худатонро ӯ ба ҳам мебинед, бояд вайро бисанҷед ки вай воқеан дӯст аст ё душман аст, ё вай душмане аст ки бо либоси дӯст ба хонаи шумо омадааст. дар маҷмӯъ ҳамин як мавқеъгирии як каме нодурусти мо, сода будани мо, дару дарвозаи худамона кушода мондани мо дар ҳамин 4 мисраи Ашур Сафар бибинед чӣ хел баланд инъикос меёбад. ҳарчанд шоҳир то охири умр дар шаҳри Кӯлоб эҷоду зиндагӣ кард, вале аз тамоми гӯшаву канори мамлакат бо дӯстону ҳампешаҳои худ робитаи қавӣ дошт, аз ҷумла бо устод Кароматулло Мирзоев. ин нависанда ҳар пораи шеърашро аз рӯзномаву маҷаллаҳо хонда илҳом мегирифту билохир бо даъвати шоир ба дидоре ҳам мерасанд. ман устода номшон намешунидам, дар орзуе ки бинамашон. оғозаи устод дар миёни мардум, дар адабиёт, дар миёни аҳли эҷод, ҳамин хушгӯиҳояшон, ҳаҷвияҳояшон, латифаҳояшон дар забонҳо, ана дар ҳамон рӯзҳо як хушгӯии устод пайдо шуда ки паҳн шуда буд дар ҳама ҷо. ҳатто баъзе онҳое ки шояд Ашур Сафарро намешинохтанд, ғоибона дар дил орзу доштанд ки ба хонаи вай биронд ва ба меҳмон бишаванд. хонаи устод рафтем, аз ҳама ба ман меҳрубонтар устод ширингӯӣ хай шиштем. хел кардам ки устод чаро ба ман ин хел меҳрубон, дида будамашон бори аввал мебинамашон. ва баъд ош оварданд табақҳои алоҳида да. пеши манам як табақ оварданд. рост ки ман иштиҳоям нағз ба ош, табақа хӯрдам анҷом шуд, сар бардоштам ва табақи дига биёрем гуфтанд, хандиданд, сарҷ мондам майлаш. баъд устод Фазлиддин Муҳаммадиев гуфта ба он кас, ҳамин чимхӯроки мегуфтагид ҳамин будааст.
این بلاخورود است. همین خیلی خنده ما از همان روزی توسط خوراک خوردن آن با هم نزدیک قرین. ایام مکتبخوانی هم واخوری‌های شاعر خلق و حافظ خلق سید علی ولیزاده را با ما، با مکتبیان، با مکتب بچه‌ها من در خاطر دارم چقدر این شاعر رو مردم با صمیمیت قبول میکرد و اون نیز هم با هزل و شوخی هم با شعرهای خودشان ما رو خرسند می‌گرداند. عیناً همین محبوبیت گویا که سید علی ولیزاده به اشور سفر بخشیده باشد، تحفه کرده باشد. عیناً همین خیلی و حتی زیادتر محبوبیت دارد اشور سفر میان مردم از خرد تا کلان سر کرده. من همین توقع از روزی که به خانه ما در خانه ما پیدا شده است 40 سال میگذرد رختش نشکسته است. اینقدر زیبا است و تاریخش همین خیلی که همراه پسرم اقبال 10 ساله بود کلوب رفته بودیم. بعد خانه استاد اشور سفر هم باقی ندار آمدن نمیتونستیم و وقتی که گسیل کردن یانگا همین توقیه کدام یک صندوقشان برآوردن و استاد دادن. استاد در سری همین اقبال ماندن. زیباترین و بهترین نمونه های آثار هنری و عنعنه های زیبای مردم ختلان که اصلا گیریم ریشه به همون مردم کولاب میرسد در خاندان اشور سفر مجسم بود. از بالای قالین در سر میخ آویزان کسی خانه دارد چشمش به این تاقی می شود و بعد اقبال قریب موی سفید شده میگوید که همین تاقی در 10 سالگی هم به سر من استاد اشور سفر مانده بودم. مؤلف مجموعه های گل مهتاب، بزم صداقت، رئیس میرعلی، خالی فتیر، ارض میر، داستان ناتمام، کتاب ناخوانده، روز سیاه، اندیشه زندگی، خوشه نور، منتخبات و باران هدایت است. مجموعه ارض میر سزاوار جایزه دولتی تاجیکستان به نام ابو عبدالله رودکی گردیده گلچین اشعار در جمهوری اسلامی ایران به تب رسیده است. شعرهای اشور سفر رو میخونیم حس میکنیم که شاعر به خلقش یک جا است، شاعر به همون مملکتش یک جا است. از همون شادی فرض کردیم که خلق با خلق است. اظهار خوشنودی میکردند از چینجی و آسودگی، از خانه‌داری، از عائله‌داری، از آسایشتگی روزگار و می‌سرودند صلاح زندگانی را به جانم دوست می‌دارم، شب و روز امانی را به جانم دوست می‌دارم. طینت او با شعر او با غزل او همسان بود و وقتی که با او صحبت میکردید حتما یک صمیمیت خاص، یک احساس نجیب به نظرتان جلوگر میشد و وقتی که شعر او را میخواندید همون چهره و همون نجیبیت انسانی او در شعرش عکس‌انداز میگشت. شعرهای وی را، غزلهای وی را مخصوصا حافظها مثلا سرود کردن میخوانند. از جمله آدینه هاشموف یا غزل وی را سرود کرده میخواند که بسیار هم جاذب است، هم مثلا از جهت معنا بسیار پرمحتوا است. میل اگر بر ما نداری گپ شدن خوب نیست، آتش پنهان دل بالا نمودن خوب نیست. بارها دل دادم و بر من دل نگذاشتن، غصه دیرینه را از نو فزودن خوب نیست. نان کس قرض است میگویند بر کس آدمان، دل اگر دادن نخواهی دل را بودن خوب نیست. یک بار دیگر خنده بر لب می شده باشد از محبوب ترین شعرهایشان هست که در دوره نابسامانی های کشور در مجموعه روز سیاه نشر گردیده است. سال 1994 این چاپ شده است و در اینجا تمام همون شعرهایی که خب مرثیه ها مثلا در همین مجموعه مثلا
انا همون شعرهای اشور سفر خب خیلی خوب افاده یافته است. بسیاری ها در بعض چاره‌بینی ها میخوانند، ترانه هم شده است و درد و داغی همون رو شب روز این عکاس میکند. اما خیلی نسل امروز کم میدوند که این غزل استاد اشور سفر است. میگه یک بار دیگر خنده به لب میشده باشد، در کشوری غم بزم و طرب میشده باشد. یک غزل طولانی است. در کشمکش روز فروزان و شب تار، پامال و فنا ظلمت شب میشده باشد. فرزند که بر جان پدر تیغ کشیده، بر خاکزن تیغ غضب میشده باشد. بر کشتن فرزند پدر نیز زند دست، در بین سؤال از نسب میشده باشد. سر زدن این حادثه های مدهش خیلی آزرده و غمگین به نظر می رسیدند و اگرچه کوشش میکردند که با همصحبتش یک خوشگویی کند، اما معلوم بود از چهرهش و از چشمانش که یک حزن بسیار ناگوار در قلب و جانش جای گرفته است. و اون شعری که بسیار مشهور است، همگان میدانند، یک بار دیگر خنده به لب میشده باشد، این در همان دوران نوشته شده بود. آرزو میکند که انا همین وطن ما باید که سلجو میشده باشد یا که نه، و ما این رو میبینیم که علاقه مثلا در وقت مقایسه میکنیم، انا همون آرزوهای شاعر در انا همین وطن ما علاقه فرض کنیم که در دوره استقلالیت جامعه عمل پوشیده ایستاده است. شاعر خلقی تاجیکستان اشور سفر در میمونوازی همتا نداشت. هر میمونی که از شهر دوشنبه به کولاب میرفت او را حتما به خانه شاعر میبردند و دلپور بودند که مهمان از پذیرایی این خاندان خوشحال برمیگردد. چهره استاد اشور سفر یا همون دربازه کوچک استاد اشور سفر، حولی اشور سفر، مثل که تمام ولایت ختلان رو به هم می آورد و هر کسی که خواه روزنامه‌نگار، خواه شاعر، خواه رسام، خواه سراینده، عموما هر کسی که کاری هنری میکند، او نمی توانست و امکان نداشت که از نان و نمک اشور سفر نچشد. خطبه بود، لایق بود، خیلی که مومنشا بود، همه شاعر نویسنده نبودگی در خانه ما بداخل، همش می آمدن می رفتن. تا روزه میمانداری میکردیم، من خواه نمیدیدیم تا روزه. با گودکا میده چیده بودن خیلی. کم کتام دستان پری روغن قروتا و استنچه قروتا و پیشونده میوردم میریختم. کار بار خودم در گیر بود. شاید من از جوانترین نسلی ایجادکاران بودم که نان و نمک اون همسری استاد اشور سفر خوردم، در حالی که اون زن برای استاد میرزا ترسونزاده، برای باقی رحیمزاده، برای ساطی ملوغزاده، برای جلال اکرامی، برای حبیب الله فیض الله، برای لایق جرلی، بازار صابر، برای گل رخسار، برای تمام اهل زیای تاجیک، رسامان خلقی، سراینده های خلقی، آدینه هاشم، ظفر ناظم، کسی نبود از مشهورترین چهره ها کسی نبود که در خانه اشور سفر مهمان نشده باشد. از این طرف ژورنالیست ها و روزنامه‌نگارا و از این طرف هنرمندان تصور کنین که حکیم محمود با محمد نیاز و برادرای استادای هنر بابا دوستوف و اونیر امینوف و همه استاد آدینه هاشم و اشور سفر که میدیدن، دو لحظه هیچ یادم نمیره. در همونجا جمع میشدن سخنهای اشور سفر و آدینه هاشم گوش میکردن. یاد دارم سال 1994 وقتی که گروه مهمانهای خارجی مهمان خانواده ما شدند، از صحبت ایشان لذت بردند و آن تحفه هایی که جامه های کلابی که پدرم به آنها پوشاند هدیه کرد و سپس کتابش در تهران نشر گردید. یک سخن علی اصغر شعردوست در سرسخن این کتاب آمده است که استاد اشور سفر در قطاری که شاعری بزرگ بودند، بسیار شخصی محفل آرا بودند، تا به حد محفل آرایی میکردند که با تعبیر استاد شهریار می توانستند که خنجر را و خرما مبادل سازند. میدانست که برای اشور سفر مهمانداری چگونه یک اهمیت بزرگ دارد. میدانست که در هر کس که از خاندانی، تصور کنید یک حولی شاید حجما بگذار 50 فرسخ باشد، یک جای خرد باشد، تصور کنید که از میدانست همسرش هم زنی زیرک بود، میدانست که
کسی که از خانه اشور سفر نان نمک بخورد و برخیست وای درباره ختلان اندیشه فکر خلاصه میبرد که پس مردم ختلان همه همین گونه هستند. خوشبختانه نصیب کرده بوده است و ما که در حضور این مهمانان عالی قدر خورد بودیم، دستابگیری میکردیم، نان می آوردیم، دسترخوان می گستردیم و از صحبت ایشان تا قدر فهمش خود بهره می بردیم. لطفی نمکین و نشانرسی استاد اشور سفر در همه مورد در حضور همه بداخت هم به گوش می رسید. این یک پهلوی هنر یا استعداد مادرزادی شاعر بود. به قبل رهبر از زبانش لطف و استعزای دلنشین می ریخت. او نه تنها برای خوشحال کردن اطرافیان بلکه بهر برطرف کردن کمبودی ها با نزاکت نشان دادن خصلت های زشت و در مجموع اصلاح جامعه خدمت می کرد. آثار هجوی شاعر از نمونه‌های بهترین هجویات ادبیات معاصر تاجیک به حساب می‌رود که مجموعه گپی پادار گواه این گفته هاست. واقعا هم بسیار هدفرس، بسیار بجا بود. اگر مصرعی رو میگفت با شعر هجوی با طنز، این مصرع حتما در رو به زودی یک سرعت بلند قطعی طوری که کیهان میگوییم سرعت کیهانی با سرعت کیهانی جا به جا میشد. همین که گریز از قبلگاه میپرسد که دادا چون نام شما در همین گازیتا نمی نویسند نمیگویند. من در همین جمع آمد است که نام چندین شاعره نام بردن و نام شما نیست. نام من هست. همونجا و هست که و دیگران من همون دیگران هستم. میخندید. گوری سفر که همیشه همراه پدرش بوده است، همیشه در دامن پدر در خدمت پدر بوده است، اون همه لطیفه ها را جمع و گیر کرده. یک کتاب خیلی کلان حجم هم هست، تقریبا 200 صفحه. در اون کتاب همه لطیفه های پدرش را که اساسا با شخصیت های زنده، با شاعر و نویسنده و شخصیت های سیاسی و فرهنگی و جمعیتی اون زمان رابطه میگیرد، همیشه در یک کتاب چاپ میکند که من فکر میکنم اگر شما خوانید حتما در برابر آن که میخندید حتما به دردهای خرد و بزرگی جامعه اون زمان و کم و کاستی اخلاقی مردمان اون زمان روبرو میشوید. باز یک لطیفه دیگه شون که دولتمند با یک تویشون خبر کرده بودیم از دروازه در آمدن زمان و دولتمند جامعه پوشاندن، توقی روی مال پذیرای خوش. دولتمند بسیار شاد خرسندش به آسمان بعد آیسته به گوشش میگند که من همین اول آخری هچی میگریسه که تو همیدی خدمت کن. خنده از لب دولتمند میپرد. با همین جدیتش هم هزل رو طنز رو میگنجاند، هم شه و عروس شه و داماد و عروس رو مبارک باد میکرد، هم صاحبان محفل رو صاحبان یعنی معرکه رو چگونه اینقدر بردار میکرد و میان مردم. من فکر میکنم که یک محبوبیت مخصوصشون از همین هم بود که یعنی به دل مردم نزدیک بود که میخواستند محفلشون رو اشور سفر راهبری نماید. از سال 97 این جانی پدر ما در روی عالم نیست، ولی هر کجایی که میروم یک کس یا دو کس از شوخی های اشور سفر، از نقل های اشور سفر به یاد ما میآورند و صحبت میکنند و چخچق میکنند و خرسندی میکنند. یک جهت جالب و فرق کننده اشعار اشور سفر در آن است که شعر او مضمون و تصویرش ساخته و بافتنی است. او در شعر زندگی میکند، زیرا آثار او از محیط و عالم اندیشه های خودش منشأ میگیرد. بهترین نمونه های ایجاد شاعر در کتاب ثمر عمر جایگزین شده با نام پلات ژیزن پیشکش خوانندگان روس زبان هم گردیده است. خوانندگان خرسال شعر و افسانه و چیستان‌های بسیاری شاعر را که در کتاب‌های دستیار دادا، گلگردانی و این ماینی گرد آمده‌اند از یاد می‌دانند و می‌خوانند. یکی اکثریت کتاب‌های مسافر من خودم نام کردم. خیلی خالی فتیل بود، با ابتدای را بود. نام کردم خدمت من میپرسیدن. همش اکثریت برای من بود. بسیار شعرهای برای من. گپی نامعقول نداشت. همه کاراش شد. خیلی
همچون به پدرم بدم دست اشتغل کردم ایدم که بدم همه کار تربیه هم داد آخه نشانم داد روبریم کرد. از سخن ترسیدنم از ابتدا تا انتهاست، شرح این را خامه گوید لحظه انشا مرا. عقلها را هم به مثل مال غارت میکنند، عقلها را هم به مثل مال غارت میکنند. چنگ بر دامن زند هر روز این یغما مرا. بینوایی همنشینم گشته است از فیض دور، از دیگرها زیستن خوشتر مباد اصلا مرا. در همه موضوعهایی که آدمیزاد روبرو می شود شعر گفته است. یک شعر بسیار صمیمی که سال 1956 هنوز ایجاد کرده بود که گلرفتار شهاب آوانیز در ثبت خزینه طلایی رادیو حتی ثبت شده است. خاکی وطنم سرمه چشمان من است، روی وطن آینه رخشان من است، نوری وطن آفتاب تابان من است، مهری وطنم در دل جوشان من است. یک سنگ وطن به کوزه زر ندهم، گردی رهی او به فونت و دلار ندهم. یک قطره آب او به کوثر ندهم، زیرا که وطن عزیز از جان من است. اینقدر صمیمی، اینقدر صدقاً گفته است نسبت وطن و وطن دوستی. این سلسله روبایات به وطن بخشیده شده خیلی صمیمی و خیلی دلنشین هستند و فکر میکنم که در شمار بهترین نوشته های همان دوران در وصف وطن به شمار میروند. وقت‌های آخر غزل‌ها در شعرهای عاشور سفر خیلی زیاد بودند و آهسته آهسته مثلا موقع وی در ادبیات به همین درجه رسید که وی در قطار بهترین غزلسرایان ادبیات معاصر شناخته می شود. در هر خواندن یک معنی نو، یک مضمون نو پیدا می شود. گمان میکنی که همین مخصوص شاعر برای مردم همه روزه‌ای که میانشان اقامت داریم زندگی میکنیم برای همین ماها نوشته باشد. نتیجه همین زحمات است که سزاوار عنوان فخری علاچی معارف اتحاد شوروی از سال 1962 عضو اتفاق ژورنالیستان، از سال 1967 عضو اتفاق نویسندگان تاجیکستان گردیده است. همزمان سال 1991 عنوان شاعر خلقی تاجیکستان را مشرف گردید. شاعر خلقی تاجیکستان عاشور سفر 10 ینوری سال 1997 از عالم درگذشت. برای پاس خاطر در شهر کلاب کتابخانه، آثارخانه، خیابان، نیم پیکره و در شهر دوشنبه کوچه‌ای به نام او گذاشته شد. بار دیگر مورد به یادآوری است که آثار شاعر تصویر واقعیات زندگی یک انسانی پر از صداقت و محبت به وطن، شادی‌ها و ناکامی‌های تقدیر، انگیزه امید برای زیستن و جانفدایی کردن برای مرز و بوم اجدادی بوده، افتخار افزا و راهنماست.